السلام عليڪم، مان آهيان عبدالعزيز گرڻي، توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل وحيد سليمان. دوستو، اڄ توهان ڏٺو هوندو ته مان سوير اٿي ولاگ ڇو شروع ڪيو آهي، ڇو جو اڄ اسڪول نه هيو، اهو ان جي ڪري موڪل آچر آهي. ضمير به آ ويو آهي پنهنجي گهر، مان هتي ويٺي مان ڏسون وري ڇا ٿيندو آهي. اڳتي ڏسون، اڳتي ڏسون. او منهنجو يار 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 هو سائين، هي ضمير نه آهي پر اسان جي ڳوٺ جو فيمس ماڻهو آهي. فيمس ماڻهو ڪير آهي؟ فيمس ماڻهو مطلب ائين ته پاڻ کي چوندو آهي مان ڳوٺ ۾ فيمس آهيان، بس کوڙ آهي. ٽڪ ٽاڪ ٺاهيندو آهي پر چوندو آهي ڳوٺ ۾ فيمس آهيان ته کوڙ آهي. ان جي لاء چوان ٿو فيمس آهي. ان کي ابتي ڪري وٺان، پوء وري خراب ٿيندو ويڊيو. هلون ٿا، ڏسون ٿا اڳنا ڇا ٿيندو آهي. مان چيو ولاگ شروع ڪري وٺان، پوء وري ٺاهيندو مان پيو. اڳتي ڏسون ڇا ٿيندو آهي، وري توهان سان ملندو آهيان تقريبن پوء جيترو ٽائيم ٿئي. ضمير جو وڃي ڪري ولاگ شروع ڪندا آهيون. توهان پهلي ويڊيو ۾ ڏٺو هوندو ته مان ولاگ ان کي سيکاريان پيو، هاڻي ان جو به ولاگ شروع ڪنداسين انشاء الله تعاليٰ. دوستو، welcome back. تقريبن 15 20 منٽ کان پوء وري اسان هتي آيا هئاسين گوپي تي. هتي پيارو دوست ڇوٽو بلوگر جيڪو پنهنجي تو الائي ڇا پنهنجو ٽائيم پاس ڪري رهيو آهي، ليڪن بهتر ڳالهه آهي سو ڪري، بهتر آهي. هي بلوگر توهان کي ڏسو ٿا نه، هي وڏو هڪڙو توهان کي اناڙي ماڻهو اٿو. خدا سان هي وري موٽو بلوگر ٿو ڏسو هن کي. توهان پاڻ ڏسي سگهو ٿا، هي اسان دوستو، هي پنهنجو يوز ڪندو پيو آهي سيلفي اسٽڪ، مان يوز ڪندو پيو آهي ٽرائپوڊ. هي مان کي وٺائي ڏسي نه ڪر الله، هيري ٻڌ، پنهنجي لاء وٺندس نه هي ٽرائپوڊ. بابا، حالي في الحال تو جو آهي پيو نه، پوء وٺندس. ڇو نه وٺندي؟ اڄ تمام موسم تو پوء تو ملان تو جو جيڪو پهلو ويلو اهو به 8 منٽن جو ٿي ويو. هن سان ڳالهائيندي ڳالهائيندي پوء تو سان ملان ٿو پيو. هن جو سلو موشن هڪ ٺاهي وٺان، هنن جو سلو موشن ٺاهي وٺان. دوستو، توهان مطلب اسان کي سڃاڻو ته توهان اسان کي هن شيء سان ذريعي سڃاڻي سگهو ٿا، ڇو جو هي اسان جي ڳوٺ جو ائين سڃاڻن. هي جيڪو نه تقريبن 900 سال تقريبن ٿي ويا هن کي. هي اندرو ڇا ڇا پيا آهن. هي ڪٿي به هيو، ڪٿي هوڏي به هيو، مطلب 4 5 قبا هيا. هي ٻيو به وري ڪري پيو، ڇو جو هن ۾ مينهن ۾ يا هن ۾ ڪري پيو. باقي توهان هن کي ڇڏي ڏيو، هي وڏو چنڊو آ، هن کي توهان ڇڏي ڏيو چنڊي کي. وري توهان سان ملندا بعد ۾. دوستو، هاڻي اسان کي هن بلاگ سان گڏ بلاگ سان مانکي هن کان مانکي ٽرائپوڊ وٺي ڏيو. ائين نه ڪيو، هي منهنجو ٽرائپوڊ يوز ڪندو پيو آ. ائين نه ڪر، مانکي ٽرائپوڊ ڏي. 5 منٽ ٽرائپوڊ آ بل نه. ويڊيو بند ڪون ڪندي. ٽائيم گهڻو ٿيو پيو؟ ٽائيم ڏيکا، ٽائيم ڏيکا. 8:37. 8:37 سين وڏي ڳالهه آ. پوء تو سان ملندا. باء، welcome back viewer. تقريبن گهنٽو ٻار ٿي ويو، ماني واني کاڌو مان، وري هاڻي او اچي ٿو پيو. ڏسو هاڻي ويورن کي تون ڇا چوندين؟ ڇا چوندين ويورن کي؟ خبر ڪونهي. ڇا خبر؟ ڪيا خبر ڪونهي؟ سرڪي نه ڳالها، سنڌي ڳالها، ٺيڪ آ؟ تو چوين سبسڪرائب ڪيو، سبسڪرائب ڇا ٿا ڪيو توهان؟ مونکي نه ايندو. وار ته پهريان پنهنجو ادا ڪر. ڇو نه ايندو؟ نه ايندو. مطلب ويڊيو ٺاهيندي؟ الله، هاڻي تون چئو السلام عليڪم، مان آهيان عادل، توهان ڏسي رهيا آهيو منهنجو يوٽيوب چينل وحيد سليمان. نه. ڇو؟ سو مان کي لڳي ائين ٿو پاڻ کي هن ولاگ جو تي اينڊ ڪرڻ کپي. وري ملنداسين انشاء الله تعالٰي ٻئي ڪنهن ويڊيو ۾، تب تڪ ڪي لئي الله حافظ، باء. پنهنجو ۽ پنهنجو جو خيال رکجو، باقي اسان وٽ پئسو ناهي هوندو، اهو توهان کي پهريان به چئي ڇڏيو آهي. هاڻي تون ڇا چونديس؟ چئو باء باء. باء باء. باء باء. ڪاڏي وڃين ٿو؟ ڪاڏي وڃين ٿو؟ پئسا ڪونهي. ڇا ڪندين پوء پئسا ڪونهي ته؟ ها، ڇا آهي اهو؟ هي آهي ڇا؟ ها؟ ڳني آ. پنهنجي زال جي لاءِ ٺاهيو اٿئي ڇا؟ نه. ها. ڪڪڙين جي لاءِ. ها، ڪڪڙن جي لاءِ يا اهو پيرن کي ٻڌڻ جي لاءِ ائين نه؟ ها اڇا، وڏو شوقين آ. ڪڪڙن جو شوقين آ وڏو، ان جي ڪري ڪڪڙن کي پيرن جي ٻڌڻ لاءِ ٺاهيون وڏو آ. وري ملندو ٻئي ڪنهن وڊيو ۾، تب تڪ لاءِ باءِ باءِ۔